አርዕስተ ዜና ጊዜያዊ ርዕሰ ምሕዳር ክልል ትግራይ አይተ ጌታቸው ረዳ በዋናው ኩነታት እቲ ክልል አድሂቦም ንጋዜጠኛታት መግለጺ ሂቦም حدش أبو منبر كوميشن حبرة أفريقيا محمد علي يوسف حويسو حدشتي تمرستي سلطانهم بعل تركيبه كاب زينات يوكرين مس أمريكا بسعود عرب زكايدو ناي حد معلت زتسعيبو يوكرين أمريكا زغربته ناي سلاسة معلتها تطو مبال تخصي كتقبل مخانا قليزة سلام زخوركم تملكتنا كمي تمسيو لكع ساعات حدا خوينو كم تلمود نساعات ترالو زيناتاتنا حيزنا مزينا زلنا زيناتات ندام راحكو حيبركم تنح أنا برام فسام فلما بحصر زيناتاتنا كنجمرن دليت حزب تግራይ ምርግጋዝ ሰላምን ልምዓትን ከም ዝኾነ ፕሬዝዳንት ግዚያዊ ምምሕዳር ትክልል አይተ ጌታቸው ረዳ ገሊጾም አይተ ጌታቸው ረዳ ኣብ ዋናው ኩነታት ትክልል ዝምልከቱ ካብ መራኸብቲ ሓፋሽ ንዝቀረብሎም ሕቶታት ኣብ ዝሃብዎ መብረን ምላሽን ኣብ ትክልል ዘይ ምርግጋዕ ዝፈጥር ዘሎ ብዝተፈላለየ መልክዕ ምትእስሳር ውልቃዊ ጥቕሚ ዘለዎ ጉጅለ ከም ዝኾነ ሓቢሮም እዚ ብጥቕሚ ዝተኣሳሰረ ጉጅለ እቲ ክልል ብምርባሽ እቲ ህዝቢ ናብ ዝገደደ ፀገም ንምእታው እናተንቀሳቐሰ ከም ዝርከብ እዮም ተዛሪቦም እዞም ዘሕጋዊ ተግባራት ናብ ዝኸፍአ ኩነታት ከም ዘእቱ ብምሕባር እዚ ሰላምን ልምዓትን ዝደሊ ህዝቢ ትግራይ ናብ ቅሉላው እናተወዎ ስለ ዝኾኑ መንግስቲ ፌደራል ከስተኻኽሎ ይግባእ ክብሉ ተማሕፂኖም كلل تግራይ ናብ ዘየድሊ ቅሉላውን ኩናትን ምታው ኣብቲ ክልል ተቐባልነት ዝሳነ ሕጋዊ ጉጅለ ህወሓት ካብ ተግባሩ ክቁጠብ ከም ዝግባእ ግዚያዊ ርእሰ ምሕዳር ክልል ትግራይ አይተ ጌታቸው ረዳ ተሓሳሲቦም ፕሬዝዳንት ግዚያዊ ምምሕዳር ክልል ትግራይ አይተ ጌታቸው ረዳ ንህልው ኩነታት ብዝምልከት ኣብ ሆቴል ሸራተን ንማዕኸናት ዜና ኣብ ዝሃብዎ መግለጺ ኣብቲ ክልል ሕጋዊ ኣፍልጦ ዝሰኣኑ ገለ ጉጅለታት ህወሓት ንገለ ላዕሎት ሓለፍቲ ብምሓዝ ነቲ ክልል ሓደጋ የእትዎ ከም ዘለዉ ገሊጾም አይተ ጌታቸው እዚ ምንቅስቃስ ንትግራይ ናብ ካልእ ብርኪ ህውከት ይወስዳሎ ክብሉ እውን ወሲኾም ሓቢሮም መንግስቲ ፌደራል ብመሰረት ስምምዕነት ፕሪቶሪያ ስርሑ ኣብ ምፍጻም ግዚያዊ ምምሕዳር ክድግፍ ከም ዘለዎ ብወተሃደራዊ ሓይሊ ድማ ጣልቃ ከኣቱ ከም ዘይሓተቱ ወሲኾም ገሊጾም እቲ ተግባር ደው ንምባል ህዝቢ እቲ ክልል መንግስቲ ፌደራልን ዓለም ለኸ ማሕበረሰብን ግዶም ንክዋፁ ድማ ሓቲቶም ኣብ ክልል ትግራይ ዘላቂ ሰላም ንከይነግስ ዝግበር ከይዲ ፀረ ሰላም ሓይልታት ብኣግባቡ ምግንዛብ ይግባእ ክብሉ ሚኒስትር መስኖን ከባብታት ቆላን አብርሃም በላይ አተሓሳሲቦም ስራሕቲ ሰላም ንከይስርሑ ዝተፈላለዩ አጀንዳታት ብምፍጣር ለይትን ቀትርን ዝስርሑ ሓይልታት ምህላዎም ግልጽ እዩ ዝበሉ እቶም ሚኒስትር እቶም ሓይልታት ምስ ዝተፈላለዩ አካላት ብረብሓ ዝምድና ብምፍጣር ሃፍቲ ይወሩ ከም ዘለው ሓቢሮም እዮም ባጊ መንእሰይ ትግራይ ሰላም ከም ዝኾነ ብምግላጽ ህዝብን አካላት ጸጥታን ኢሉውን መናእሰይ እቶም ሓይልታት ዝገብርዎ ምንቅስቃስ ክሳብ ዘይተቐበሎ ንበይኖም ዘምጽዎ ለውጢ ከም ዘይህሉ አገንዚቦም ኣብዝሓ ህዝቢ ንሰላም ዝሰርሕ እንተኮይኑ ዝተወሰነ ጉጅለ ጥራሕ ናይቲ ከባቢ ሰላም ምዝራግን ሃገር ምንጋዕን ዝኽእለሉ ዕድል ከም ዘይህሉ እውን ሓቢሮም ህዝቢ ትግራይ ንሰላም ዝገብሮ ዘሎ ምንቅስቃስ መላእ ህዝቢ ኢትዮጵያ ንኽድግፍ እውን ጻውዒት ኣቕሪቦም ምክትል ፕሬዝዳንት ፓርቲ ብልጽግና አይተ አደም ፋራህ ምስ ሚኒስትር ጉዳይ ወጻኢ ኩባ ተዛትዮም بمعرق مكتل قدامي منستر حلافي ماخل متحبار هنسا سرعة ديمقراسين مكتل بريزيدانت بارتي بلتقنا نايت آدم فرح مس بمنستر قدات وطاي كوبا برونو إدواردو رودريغيز باريلا زتمرح قجل الأخ تزات يوم اللوم مكتل بريزيدانت بارتي بلتقنا نايت آدم فرح كم زغلزو إثيوبيان كوبان
بدم استأساسرة تنكرار ركب زلون حجرات ين كوبا أب عود هنصت عقم حيل سب مس إثيوبيا وتصيت أو ركب كم زلوا بمحبر 4,000 إثيوبياويان أب كوبا تربح تعدل تمرتي كم زخونو كم أبنت العلوم بجنرال ستيفن روش تمرحق جلالوخ مكلخال فرنساي أب وار كوليج مكلخال عدة كايدوم أبتوان عدة وار كوليج مكلخال أب عالم لخاون زوباون متأثر ناوركوتو زركب عزوز أستواصو اتي لأوخ نئيدو لهم اتي كوليج وتهدراو استراتيجيك أمرارحا نخفتر كاب إثيوبيا حليفو نهاجرات اتي كوابي عاقمي بمهنات أب كيدي ممهار مستمهار زبركتو عزوز قدام زبرتات عن زدقفن يلوم عزازيتي كوليج برغادير جنرال بولتي تادس بقدوم كيدي ممهارن مستمهارن بزملكات عب مدقاف استمسرته ركبن مرددان بمفتار سرحتي انات سرحو كم زخون يمابريهم زي تقبار تآتنا خيروم كقصلو مرقاقاتهم كاب محوراو ميديا سراويت مكالخال زرخبنا حبريتا يردم ኢትዮጵያን እስራኤልን ርክበን ብዝበለጸን ምጥንኻር ዝዓለመ ዘተ አሳሊጠን ሚኒስትር ጉዳያት ወጻኢ ጌዲዮን ጢሞቴዎስ ምስ ሚኒስትር ጉዳያት ወጻኢ እስራኤል ጌዲዮን ሳር ተዛትዮም እቲ ዘተ ኣብ ክልቲኣዊ ሃገራውን ኩለ መዳይ ርክብን ጠመተ ዝገበረ ከም ዝኾነ ካብ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ዝረኸብና ሓበሬታ ይርድም ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ንብዙሕ ዓማውቲ ዝጸንሐ ርክብ ብዝበለጸን ምጥንኻር ምስ ምዕምዖም እውን ተገሊጹሎም حدش أبو منبر كوميشن حبرت أفريقيا محمود علي يوسف حويسو حدشتي تمرستي سلطانهم بعلي تركيبهم أبو وانا مقامتي تتي حبرت زخونة الديسة باز تقبر سنسرعات رقكب بريزيدانت أنغولان نايزوان أبو منبر حبرت أفريقيا جاو لورينسو تسنابتن حدش أمرارها كوميشن حبرتن كالوتا قايشن ترقيبهم 19 لكاتي تكلتشحن 17 عام تمرد استسالته مبل 38 قباي مرحت حبرت أفريقيا زيجنت جوبتي زلوم محمود علي يوسفن حدش أبو منبر كوميشن حبرت أفريقيا الجيرياوي أمباسادر سلمى ماليكا هادادي مكتل عدو منبرتي كوميشن كخنا ممراتو يذكر تملكتي حزر ما نب زرزر زيناتاتي كحلفكم جزاوي رئيس محدار كل تجراي تيجيتاتشو ردام أب واناوي كونتات تكل لديبهم نجازيت إنياتات مجلس هيبهم لهم أي تيجيتاتشو أبزي حزوان أب تجراي زفتر زلت أجمع بتي جوباي غير اللخوز بالجوجل مخانوز تغص خوينهم مجلس فيدرال نكرجع قدمام صاوي تقريبهم جيتاتشو علمو زرزر لهم رئيس ممحدار جزاو ممحدار كل التجراي أيتا جيتاتشو ردام أبواناو كونتات تكل لادهيبهم نجازتنياتات مجلس هيبهم أيتا جيتاتشو أم مبريهم منجست فيدرال تالقا يئتولنا زي مبالوم دحري مجلاز منجست فيدرال قداي تجراي أكال سرحو بمخانو ززخاخر كم زيد ليو أرديهم فيدرال منجست تالقا عندي قوا يقربنو فورمال تياقل بهولت مكنيات የኢንተርም አድሚኒስትሬሽኑ በፌደራል መንግስትና በህወሓት መካከል በተደረገ የፕሪቶሪያ ስምምነት መሰረት የተቋቋመ መንግስት ፌደራል ጣልቃን ከአቱ ዘቅረብና የስሩዕ ሕቶ የለን ብክልተ ምክንያታት እዚ ግዚያዊ ምምሕዳር ኣብ መንጎ መንግስቲ ፌደራልን ህወሓትን ኣብ ፕሪቶሪያ ብዝተገብረ ስምምዕነት መሰረት ዝተጣየሸ መንግስቲ እዩ ስለዚ መንግስቲ ፌደራል ብናይ ባዕሉ ተሳትፎን ፈቃድን ዝተጣየሸ መንግስቲ ናብ ሓደጋ ኣብ ዝወድቀሉ ግዜ ነቲ ሓደጋ ናይ ምኽባስ ግዴታ ክህልዎ እዩ ካልኦት ክልላት ናይ ክልል ዓቕሚ ዝበሃል ኩሉ ነገር ተጠቂሞም ሓደ ነገር ምቆፃር ኣብይኒ እዩ ኣብ ዝብልሉ ሰዓት ቤት ምክሪ ፀዊዖም ንመንግስቲ ፌደራል ጣልቃን ከኣቱ ይሓቱ እዮም ኣብ ትግራይ ግን ኣብዚ ሕዚ እዋን ተኣኪቡ ብመልክዕ እዚ ተኣኪቡ ሕቶ ከቕርብ ዝኽእል ቤት ምክሪ የለን እዚ ማለት መንግስቲ ፌደራል ክሰርሖም ዝግብኦም ነገራት ዘዘኻኽር የድልዮ እዩ ማለት ኣይኮነን ኣብዚ ሕዚ እዋን ኣብ ትግራይ ዝፍጠር ዘሎ ፀገም በቲ ጉባኤ ገይረለኹ ዝብል ጉጅለ ምዃኑ ኣይተ ጌታቸው ሓቢሮም በአሁኑ ሰዓት ትግራይ ውስጥ እየተፈጠረ ያለው ክራይሲስ ኣብዚ ሕዚ እዋን ኣብ ትግራይ ዝፍጠር ዘሎ ፀገም ሓደ ተቐባልነት ዝሰኣነ ጉጅለ ህወሓት ጉባኤ ገይረለኹ ስለ ዝበለም ደገፍተይ ዝብሎም
ዝተወሰኑ ላዕሎት መኮንናት ብምሓዝ ዝሰርሖም ዘሎ ስራሕቲ እዮም ነዚ ስርዓት ንምትሓዝ ኣብ ዝግበር ምንቅስቓስ እዚ ግዝያዊ ምምሕዳር ኣብ ውሽጢ ዘሎ ዓቕሚ ምጥቃም ዘኽእሎ ዕድል እዩ እናሰኣነ መጺኡ ኣብዚ ሕዚ እዋን ዝፍጠሩ ጸገማት ንምትዕርራይ ስጉምቲ ክውሰድ ኣለዎ ዝበሉ ኣይተ ጌታቸው እዚ ማለት ግን ኩናት ንምትራፍ እምበር ኩናት ንምውላዕ ዘይምዃኑ ሓቢሮም በዚህ ሰዓት የፌዴራል መንግስቱ ይህንን ለማረም አግባብነት ያላቸውን እርምጃዎች መውሰድ አለበት ስንል ጦር አዝምቶ ጦርነት ይቀስቅስ ይያልና አይደለም ኣብዚ ሕዚ እዋን መንግስቲ ፌደራል ነዚ ንምትዕራይ አግባብነት ዘለዎም ስጉምትታት ክወስደለው እንትንብል ወታደራት አዋፊሩ ኩናት ይወልዕ እናበልና ይኮናን ይኹን እምበር ሕዚ እናገበርናዮ ዘለና ምንቅስቓስ ናብ ኩናት ክእቱ ዝኽእል ከይዲ ንምትራፍ ዘኽእል ኩሉ ዓይነት ስጉምቲ መንግስቲ ፌደራል ክወስደለው ኢና ንኣምን ኣነ ከም ግዝያዊ ምምሕዳር ቀንዲ ትኹረተይ ብዝኾነ ይኹን ምኽንያት ኣብ ትግራይ ካልእ ኩናት ተኸፊቱ ህዝብና ናብ ጸገም ዝሳጥሐሉ ኩነታት ክተርፍ ምግባር እምበር ንዑ ንግጠም ኢልካ ምክት ኣይኮነን ንግጠም እናበለ ዝፍክር ዘሎ ሓይሊ ስርዓት ንምትሓዝ መንግስቲ ፌደራል መግለጺ መሃብ ይኹን ካልኦት ካብኡን ላዕሊ ክሰርሖ ዘለዎም ምንቅስቓስ እንተሃልይዎ እውን ናተይ እንግዶት የድልዮ እዩ ዝብል እምነት የብለይን ምኽንያቱ እዚ ግዝያዊ ምምሕዳር ኣካል ውሳነ መንግስቲ ፌደራል እዩ ኣብ ክልል ትግራይ ብኣማይት ኣሽሓት ዝቝጸሩ ተመዛበልቲ ኣብ ከቢድ ጸገም ከም ዘለዉ ዝገለጹ ኣይተ ጌታቸው ጸገምቲ ግዝያዊ ምምሕዳርን ጉባኤ ዝገበረ ሕወሓትን ንከይምለሱ ምኽንያት ከም ዝኾኖም ኣልዒሎም በመቶ ሺዎች የሚቆጠሩ ተፈናቃዮች ብኣማይት ኣሽሓት ዝቝጸሩ ተመዛበልቲ ኣብ መዕቆቢ ምህላዎም ጥራይ ዘይኮነስ ኣብ መዕቆቢ ሃልዮም እውን ናይ ተፈጥሮ ስራሕ ከይኣኽሎም ሕክምና ንርዳእታን ኣብ ዘይረኽብሉ ኩነታት እዮም ዘለዉ ስለዚ ብዛዕባ ተመዛበልቲ እንትነውግዕ ናይ መንግስቲ ፌደራል ግዴታ ኣሎ ከም ግዝያዊ ምምሕዳርን ኣብ ውሽጢ እዚ ዝተሳተፉ ካልኦት ሓይልታትን እውን እናተዓናቐፍናዮ ዝመጻና ጉዳይ ኣሎም መንግስቲ ፌደራል ዝኸዶ ርሕቐት ኣሎ ሓቂ ንምዝራብ ንመንግስቲ ፌደራል እኹል ወቐሴታ ስለ ዝወቐስኩ ኣብዚ እዋን እዞም ጸገማት ንከይፍትሑ ቀንዲ ዕንቅፋት ኮይኑ ዘሎ ኣብ ግዝያዊ ምምሕዳር ዘሎ ዘይምትዕራይን ሕዚ ጉባኤ ገይረለኹ ኢሉ ንትግራይ ናብ ካልእ ጸገም ከእቱ እናፈተነ ዘሎ ሓይሊ ምዃኑን ክፍለጥ ክኽእል ኣለዎ ህዝቢ ትግራይ ሰላም ይደልዩ ዝበሉ ኣይተ ጌታቸው ረዳም እዚ ሰላም ዘላቒ ንክኸውን ብቐንዱ ስራሕ ህዝቢ ትግራይ እኳ እንተኾነ መንግስቲ ፌደራልን ኣብቲ ስምምዕ ዝነበሩ ዓለም ለኻውያን ትካላትን ግን ንክሰርሑ ጸዊዖም የትግራይ ህዝብ ሰላም ይፈልጋል የትግራይ ወጣት ሰላም ይፈልጋል መማር ይፈልጋል ማደግ ይፈልጋል ሀብት ማካበት ይፈልጋል ህዝቢ ትግራይ ሰላም ዝደሊ መንእሰይ ትግራይ ሰላም ይደሊ ክመሃር ከዓቢ ሃፍቲ ከፍሪ ይደሊ እዩ ተገዲዱ ናብ ዝኣተወ ኩናት መስዋዕትነት ከፊሉ ከም ዝዋጋእ ነቲ ዝተፈጥረ ሰላም እውን ኩሉ ዓቕሙ ተጠቒሙ ክጸንሖ ይደሊ እዩ ይኹን እምበር ካብ ኩናት ክንከስብ ኢና ዝበለ ዝተወሰነ ብረብሓ ዝተኣሳሰረ ሓይሊ ሰላም ህዝቢ ትግራይ ዝኸልእ ምንቅስቓስ ክኣቱ እዩ እዚ ምንቅስቓስ ደው ምባል ብቐንዲ ስራሕ ህዝቢ ትግራይ እኳ እንተኾነ ሕዚ ብዘለናይ ኩነታት ተስማዕማዒ ፕሪቶርያ ዝኾነ መንግስትን ምዚ ጉዳይ ቀጥታ ምትእስሳር ዘለዎም ዓለም ለኻውያን ትካላትን እውን ኣብዚ ጉዳይ ክብልዎ ዝግብኦም ነገር ክብሉ ኣለዎም ርእሰ ምምሕዳር ግዝያዊ ምምሕዳር ክልል ትግራይ ኣይተ ጌታቸው ረዳ ሎሚ 4 መጋቢት 2017 ዓ.ም ኣብ ዝሃብዎ መግለጺ ዕላማታት ግዝያዊ ምምሕዳር ኣብቲ ክልል ሰላምን ምርግጋዕን ምርግጋጽ ንዳግመ ህንጸት ቁጠባቲ ክልል መሰረት ምንባርን ቀጻሊ ምርጫ ክሳብ ዝካየድ ስራሕቲ ሪፎርም ምክያድን ምዃኖም ኣረዲኦም ዘይሕጋዊ ዕጡቕ ዝበሃል ኣብ ክልል ትግራይ የለን ዝበሉ ፕሬዚዳንት ግዝያዊ ምምሕዳር ትግራይ ኣይተ ጌታቸው ረዳ ነቲ ጉባኤ ዝገበረ ውድብ ንድግፍ ኢና ዝበሉ ሓይልታት ጸጥታ ምስ መንግስቲ ኤርትራ ሓቢሮም ኣንጻር ውዕሊ ፕሪቶርያ ይንቀሳቐሱ ከም ዘለዉ ኣብርዮም ዘለዉ እዚ ንትግራይ ማእኸል ዓውደ ኩናት ምግባር ዝጓየ ሓይሊ ሓላፍነት ዝጎደሎ ምንቅስቓስ ብምዃኑ ካብ ተግባራቱ ክቁጠብ ኣተሓሳሲቦም ኣለዉ ዘይሕጋዊ ዕጡቕ ዝበሃል ዘይሕጋዊ ዕጡቕ ኣብ ትግራይ የብልናን ዕጡቕ ኣሎ ዕጡቕ ከውርድ ዝግብኦ ብ10,000 ዝቑፀር ኣለና ከምታ ዝበልክዎ ምስ ኤርትራ ርክብ ኣለና ዝብሉ ወደኽደኽ ዝብሉ ተወሰኑ ሰባት ኣለዉ እቶም ተወሰኑ ሰባት ተወሰኑ ምዃኖም ጥራሕ ግን ክንርኢ የብልናን እሶም ዘዋፍሩ ሓይል ኣለዎም እሶም ንገሊኡ ጉጅለ ጉባኤ ስለ ዝገበረ ንኡ ደግፍና ሓደና ክንገብርና ዝብሉ ሰባት ኣለዉ ህዝቢ ወገን መንግስቲ ኤርትራ ነዚኦም ናይ ብሓቂ ኣምኖም ዶ ይፈትዎም ዶ እሱ ካልእ ጉዳይ ኣይፈትዎም ኣነ ከምኡ ዝፈልጥ ኣትሊስት ውሱን ውርክብ ምስ መንግስቲ ኤርትራ ስለ ዝነበረኒ
نزيهم كم عبيتي أسيتون زوصليهم جن كم يوزفول إيديتس يوم زوصلوا بحق زفولته مالتي تتقيمهم مام كم مسار حاطوا قام لهم زلوا يفلت حرت جرحوا تدقاقموا محق إز مسلكا وقرو مس حونا حزب إيرترا خوينا مالت حد نجري أحواتهم سلزقنا مس منجست إيرترا زبالة جن وي كتتعرق لك زت فوق طفات تقبل خلله حكي إذا أون كي تجاورت ودخله قالوا يحزو تاباتات قوتات أو زي خوينا هنواجع أجلزوا له تقرأ ناي مواجع ميداح جبر زقايسه تحلاف الناس ودلي أجات إمزلوا أجم ناي كله عزازي سراوي تيكون زبالوا ويتجيتاتشو أتي صعنتو فتار إيه زبل حلد مام عب كم زي عينة ألا عاتيو حزبي نب حدقة زك على من قصاص عاتيو الليلم بمقدمة مس دلاي سلام حزب تجراي كوينام نب كويناتن عقرقرن زأتو من قدتات عاطينا زلنا فلالاي بسلامة من قد كنفت حلنا قبلو تمحسينهم سوزي ناي مبزحتي ناي سراويت حلافي شقرونا يخونن لعلوت أز السراويت كله مبزح ما مزأتو يخون أبز زأتو توصنوا له بوليتيكال مرحتي ناي كلهم ولا ناي تحمق وجله كلهم هنا يكونوا إذا إنفلونس اللي نزل جن أبز ودخ زي أتو نهزب تجراي كم طلع مصوت زوسر حيل جننا ذكلير إذا شركنا زي اللي كله كنقالسو زقبنا تجراي دقيمة ناي كوينات عود كتخون سلازة جددي بوجر من قصير تراون عسو خن حزنا قل بهال زرواتات يسمع له سلازي قرو فنتتلنا أو تجراي وينات كوينات نقول إمبر أنا حسام زموت وين نصبني سلازي they don't care بزعوات تجراي تتخيلوا طيت محزل مزحلهم تزيخونتم بوتاتات دفع بيلها تمكتوا له هنا تفتر نازي ذا الساتح ناي ورق نقود مبر ناي سرق مبر ناي سبات زور ترف مبر خالي نقر زيري كن عطوقات كوافر زخيل وصون حيل بلكت مبزحتيو أبزو قداي زي أي أتون كأتون دليتي ولا سلازي زوجي مثلتها تناي مجمرنا سرحنا خون زقبا بس علمس بس فيدرال منقصس بس كله ناي حزب تجراي سلام زدل دلس خوينا زو قداي زي خي فتر نسرح نخللنا زي حقاوي من قصاصات كن في هوحات بايت حيزوم كل تجراي ناب قنصي حد كأتو زغل كنتات مفتارم بريزيدنت جيتاتشو ردا قليصوم عب هوتيل شراتن أديس أبزهابو غازيطا مغلصي اتي من قصاص دوب سجر ركبات كم زحقفون يرقا قصوم مرا سلام مرسا زي مرددات ناب قونص مريحهم بأماي تشحت عشلات زبلع كوينات دو كبل زسرع قاتامي وعلى اسم معنى بريتوريا تغتيلو ممصو يذكر عمدو على اسم معنى بريتوريا حق منقسو بزخونه أقباب طرحن منقسقاس مخانو نصور حقيو نزي اسم معنى تغتيلو جيزاو محدار كاب قلتيوم تسمع معت وقنات بزتوصاصو سبات كم راح زسرع مسرح انت نبركوا مصاصناي مباصحت بمحساب ابت خبابي ينقساقس زصنحن اكل وعلى اسم معنى بريتوريا زخونه حوات كم محدر كم استجبره كاب منقست فيدرال زتصرح حبريتا يملاخت أب حزي أب منجو جزاو من محدارن حديو كنف حوحاتن زي مكداو بايتا محزو الله خوين الله نزي مكداو سعيبو أب جزاو من محدار كلل تجراي رسم محدار تكلل بريزيدنت كيتاتشو ردا تقونسي كاب حد قونسنا تحالفو نخالوت تواسع تقدمو أب تخبابي بايتا حيزو محبر السب كحسس عنوت يقلقل مهلاو يقلصو هنا يالو قداي يقالي ميبال سويه حلافي مهونو يالو مهونو قداي بايتا حيز زول زعبا بمبحث مزنت النقل له زعبا يكونن عبه هلو خنتات كفتر زغل قنت حد نجزيو نقنن ولمو نخالو تعدمو خالي معرف زي مهدا مسرت زتحز كابه خلو زعبه حزب تجراي بوسان النت زدليو سلام زسن نخالي عنوت زعد من منقسقاسي زولو ازيك بحالتولو جنا كل عتوق نايزي منقسقاس اكالي مالتا يكونن كوينات شعيبو نزمص حغواف بيت عيوتات كلل تجراي نمملا منستر بيت عيوتات منقست فيدرال چبوت تግባራት كم زعممو ززغاغرو بريزيدنت كيتاتشو ردا كاب محبرسب نقد زلعلو صقمات نمقراف سروع حتو نزملكتو اكال منقست مقرابوم حبيروم بتلي ينقدو محبرسب بزي رقد اندالكوت بفلاي محبرسب نقدي بمداي منقسقاساتو صباح نزتيلو زعبا غيرنا
ማሕበረሰብ ንግዲ ብተወከልቶ ቢሉ ሕቶታቱ ከቅርብ ብስሩዕ መደብ አትሒዝናሉ ኢና بمسارة حق منجست إثيوبيا ركب وصاي منجست فيدرال بيلو زسالتيو بمسارة وعد اسم معنة بريتوريا عتقو فتحو نعم حبرسب كتنبرنات تصبيز ركب عتقو حيل زمرحو قلب مرارحتاتن بوليتيكا وكنفحوحاتن مس منجست إرترا ركب مفتارو من زيناي وحدات سبات ركب عويت أقم زفتر مخانو زتنقو رسم محدار جيتاتشو عب منجستو سرر حقو قمنا زلو جيزيو من محدار خوينو اندهالو نجيزيو من محدار بمتصبا دو إلو زلو كنفحوحات نابستفلالو بيت صحفتات بمئتاو كتان بيت عيوتات يمنزع محلو ገለጹ ርዕሰ ምሕዳር ጌታቸው ክውሰዱ ዝኽእሉ ሕጋዊ ስጉምትታት ኣብ ልዕሊ ማሕበረሰብ ዘሕድርዎ ጽልዋት ዘኻኺሮም እዚ ሓይሊ ኣባይታ ኣጸገምቲ ምንቅስቓስ ብምግባር ስልጣን ክብሕት ዝሓቀነ ምዃኑ ይረጋግጹ እገሌ ሻዕቢያ ጋር ግንኙነት የለኝም ይላል ግንኙነት አለኝ የሚል ሰው አለ ብዬ አላምንም እንዳልኩት እኔ በማቀው ደረጃ እንደ መንግስት ኃላፊ ኣነ ምስ ሻዕቢያ ርክብ የብለይን ብምባል ክግለጽ ይድመጽ ርክበለኒ ብምባል ዕላው ዝገብር ይርከብ ይዝብል እምነት የብለይን كما حلف منجستي ببركة أنا زلنا حبريتا زتوسنو أمرارحة عطقات جنا خبير صعبين زفترو كمون بتمساسالي زتوسنو بوليتيكا أمرارحة علو يوم زي لعلو نتحجر خنا هلا وكل التجراي نحاد جاز السطحيو زركب نمحبر سب تجراي معار اندازنا بمززفلت عكال زت تكبري كنا حجاو قبلنا تزلنا نحنا هنا مس فيدرال منجستي ركب زلنا نحنا هنا بمسرة وعلي اسم بريتوريا ومبرو زرجح محداريو زخون سبات قبائي أساليتنا إنا مو أبقل عقوب سلازق أمتنا منجستنات كنون زلنا نحنا إنا زبلو كميلي خوون نزيد لي التكبارا من مقبار مدرمز تقيرنايا اتي قدامي منيستر مسانا كابا من لزاب وصعي كالي أمارازي أيه اللون زبل سلحيتيو أبتو غازيت أو مقلسي تيسا أميتا أو محبرسب حريو سلام لمعات مملاست مزابلت كم مخانو دقاف محبرسب اللي نكولو أي تقيتاتشو أبريهم يوم كملوا زنورو جبسن سودان إثيوبيا زيرو ولا دوزي نايو على تاريخ الناس رح يزلوا ولا ديو نايلو على ونت ياغي ونزلت إثيوبياوي زري كلام هيمانوت كيفله كابن نابن كونسول حسابات حازو ناچويو إثيوبيان قداي بر بحري كم حتو دفيرنا زلعنا لواني زلمو كدليم لا جمال ماي مستيغورو تايدو سويغ سول كان يقول عذراو جبسي من السودان النوح زبنات حزب إثيوبيا قروح مصاي تسفاتاتون ربحاتاتون توايلون كسر زغلو تاي كلي خليل خات حسب ده بتاريخ ثرينا إثيوبيا بحر بر زي نبر الاوان هي نبر فتناتات بدها تقنتات كما غاد سكرو غيرنا ينها زبصح بصحنا هنا اموداتا بسعن شمونتن كميتي تودي له مالك كاليو تبكتي مع زيناكم تكاتل زلخم حزدما نب زين عداقة أخسقر إثيوبيان تشاينان لعلي فرقي متعمت زغطرة بحبراوي متأممان مكبارن متحبارن زي تمسرت ركب كم زفترة بعد ملو سلطان أمباسادر إثيوبيا بتشاينا تفرع دربو قليصهم دبلوماسياو ركب إثيوبيان تشاينان استمسرت له مبل 55 عمت 55 عمتات أنكارا محزنات نحبراوي بلتسقنا أب تحت زبل مري حساب أب إمباسي إثيوبيا بيجينغ بدمو تقبيرهم بعد ملو سلطان أمباسادر إثيوبيا بتشاينا تفرع دربو زرقها مسمر بابور أديس أبا جوبتي إندستريال بارك حواسا ترانزيت قليل بابور أديس أبابان استفرالي بروجكتات فلفل حيلن بمزرع أمونغو كلتين هاقرات زلوت أنكارا متحبار كمر آيا أرديوم يوم مكتل منستر قدات وصاي تشاينا تشين شاودونغ بقدوم تشاينا إيكونومياون محبراون عبيت إثيوبيان مدقاف قراز كم زخونت بمرقاز أب استفرالي عورتات زلاقنا زلو متحبار تتناخيرو كم زغلصل قليصوم نب زينات أي تنسجر دما أمريكا يوكرينن أب سعود عرب زكايدو ناي حدا معالتي زررب صعيبو يوكرين أمريكا زغربتو ناي 30 معالتات مقراص تخسي كتقبل دلوتي مخانا قليص علام منستر قدات وصا أمريكا ماركو روبيو نتي تقلب ناب روسيا ون كم زقرب زغلص انتخون روسيا غنا ابزي غداي بغلصي ريتو ايهابتن زلام
እቲ ብሰሉስ ኣብ ጅዳ ዝተኻየደ ዝርርብ እቲ ብ28 ለካቲት ኣብ መንጎ ዘለንስኪን ዶናልድ ትራምፕን ዘጋጠመ ፍሉይ ዘይምቅዳው ስዒቡ ንመጀመርታ ግዜ ዝተኻየደ ወግዓዊ ርክብ እዩ። ብኻልእ ዜና ፕረዚዳንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ሃገሮም ኣብ ልዕሊ ካብ ካናዳ ተእትዎም ሓፂነ መፂን ዘንበረቶ ቀረፅ ብዕፅፊ ናብ 50 ሚእታዊት ክብል ዝሓንፀፅዎ ውጥን ደው ኣቢሎም ኣሎም። እዚ ዝኸውን ዘሎ ንመጀመርታ ግዜ ናብ 50 ሚእታዊት ክብ ከም ዘብልዎ ድሕሪ ምፍርርሖም ሒደት ሰዓታት ጸኒሑ እዩ። እቲ ቅድሚ ሕዚ ቃል ዝኣተውዎ ናይ 25 ሚእታዊት ቀረፅ ግና ካብ ረቡዕ ጀሚሩ ተግባራዊ ኮይኑሎ። ተመልከቲ በመወዳእታ ቀንዲ ዜናታት ዝዕለቴ ከዘኻኽረኩም ጊዜያዊ ርእሰ ምምሕዳር ክልል ትግራይ ኣይተ ጌታቸው ረዳ ኣብ እዋናዊ ኩነታት እቲ ክልል ኣድሂቦም ንጋዜጠኛታት መግለፂ ሂቦም። ሓዱሽ ኣቦ መንበር ኮሚሽን ሕብረት ኣፍሪካ መሐሙድ ዓሊ ዩሱፍ ሓዊሱ ሓደሽቲ ተመረፅቲ ስልጣኖም ብዕሊ ተረኪቦም። ካብ ዜና ወፃኢ ዩክሬን ምስ ኣሜሪካ ብስዑድ ዓረብ ዘካየዶ ናይ ሓደ መዓልቲ ዘተስዒቡ ዩክሬን ኣሜሪካ ዘቕረበቶ ናይ 30 መዓልታት ጠጠው ምባል ተኽሲ ክትቀበል ምዃና ገሊጻ። ባርከስ ተመልከቲ ማዕዲ ዜና በዚ ዛዚምና ስለምክታልኩም ኣዚና ንመስገን ሰላም።